قبائل الماساي وما أدراك ما القبائل الماساي، رجال. اللي بيثبت رجولته يقول أنا رجل ويبينا مرة يروح يجيب مهرها، فيمر على أبوه يقول يبغى أنا صرت رجل وأبي لي مرة، يقول توكل على الله، يروح يخطبون البنت اللي يبيها، يقول مهرها أسد، يقول ابشري فيه ابشري فيه، فيركض. يدري الأسد إن هذول القبائل ما عندهم برد، فينحاش. دقيقة العمر يا شامان، يركضون على الأسد بساطور، فتلقى الرجل هذا اللي بيتزوج يركض على الأسد من غير لا وعي، ويقول شو يقول؟ ينتخي، يقول له عيون من يزهل كحل في عينها ومن غير كحل عيونها سودائي، جمالها طبيعي، براطمها مو نفخ، بشرتها صافية. يعرف شو يختار. مو عندنا 6000 وخدامه وبيت براطمها نفخ، بالليل ملكة جمال والصبح موضع ألف. لا لا لا، ما في غش، جمال طبيعي، ما عندهم مكياج. قبائل مساي.